बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हानल्लाहि रब्बिल अर्शिल अज़ीम, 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 सुब्हानल्लाहि रब्बिल अर्शिल अज़ीम,
سبحان الله رب العرش العظيم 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 سبحان الله رب العرش العظيم
سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم
سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم سبحان الله رب العرش العظيم